السلام عليكم. اليوم راح نصلح صينية الدجاج بكليل الجبل، الريحان، الليمون والزعفران والعسل. طبعا أضفت عصير الليمون وشرائح ليمون واحد فقط عشان ما يسبب مرورة، والزعفران شوي. راح أضيف البهارات كامل، والنار طبعا واطية، وأزيدها موية. في الأخير العسل تقريبا ياخذ، خلاص حطيت عليها الموية. هنا احط عليها قصدير واخليها نص ساعة، طبعا اقصر عليها، خليها يستوي تقريبا، ياخذ لها ساعة تقريبا. ونشوف اذا قلت الموية لدرجة النشفان نزيدها شوي، انا ابغى فيها شوي موية. تابعوا. خلاص مر عليها تقريبا نص ساعة. طبعا انا حطيت على جنب اللي هي موية مع نشا، طبعا لازم يكون بارد. لطيفة، راح يثقل عندي الخليط بشكل جدا، قوامه بيصير ممتاز. خلاص اهم شيء اني بقيت منها الموية استواء، يكمل استواء. طبعا اكثر شيء يستوي اللي هي الرجل، رجل الدجاجة اكثر شيء.